السلام عليكم شباب وبنات، شلونكم؟ شو اخباركم؟ ان شاء الله تكونوا بألف خير وانتم تعودون. شايفين رجع لكم فيديو جديد بلعبة فيفا ومعنا يامن. هاي نغلب، هاي نغلب ان شاء الله. ماشي. وطبعا يا جماعة الخير، تحدي بيني وبين يامن، ايام برشلونة احنا ناخذ هاي اسبانيا ريال مدريد طبعا فيفا 20. يلا نهائي دوري ابطال اوروبا. حلو حلو وتع هيك. من اجل التشكيله خلصوها، خلص انت. وطبعا يا جماعه الخير ما تنسى لايك دوس لايك واشتراك وشير وتعليق واتركوا مع الفيديو مشاهده ممتعه. ايش It is something very special indeed to make it to a UEFA Champions League final. Now these two teams intent upon tasting glory. Welcome to the showpiece event on the European Jack Ray here on the commentary position, joined tonight for live coverage by the former Arsenal and England fullback Lee Dixon. It's Barcelona taking on Real Madrid. Well, we started with 32. Marcelo. ايه مش من بدايتها. ايوه تمام، مش من بدايتها جول. And he favors the inside route. Well, they've lost possession of the ball. And the Barcelona shape looks like this. PK starts alongside. لا ليه تسلل؟ ليه كتصفى؟ تكسر؟ What a wasted opportunity that is. ما ضيع علي بدون الكلام. Good use of advantage there by the official, letting the play carry on. And then only subsequently handing out the yellow card. Yeah, absolutely. And that's what the fans want. They want to see the game going on. They don't want to see it something like that. You can always go back and book the player later. Given away by Barcelona. And when you consider the level of talent within the Barcelona squad, Lee, it's no surprise that they're back in a Champions League final. Well, it's just their normal. They just expect to be in finals, to win games and pick trophies up. This might be ideal for the counter. يمين يا بني، يمين يا بني، ارفع كفو دينك، سعد دينك. تعال اعطيناك. This is Varane. Modric. كمان واحدة. لا لا مين يا بني؟ And very deftly cut out. Just straying offside. Sergio Busquets. Sergio Roberto. Space afforded him. Can't get past Sergio Ramos. Rafael Varane. لمين ليه بطيئة يعني في الباص؟ بعرفش بطيء صار. Oh, a nice looking pass. لمين يا بني؟ حرامات حرامات. كرام واحدة. كفو كفو كرة واحدة. لا لا برباه. حبيب الله يخلو عمك يا ابن الهبلة. يا بني خدي. سدينا بس هبل الصراحة الكورة. يا ابني لمين يا ابني يا ابني. ميسي. Good technique displayed. كرتوا أيوة كرتوا حبيبنا أنت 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 حامل هنا. بس لمين يا ابني؟ Oh, he's given it away. Can he put it away? Oh, it looked as though he might be through. يلا بنزيما. بنزيما لمين يا بنزيما؟ بنزيما واحد مصدي لمفينا. اعوذ بالله منك رقم 5 مين انت؟ كسر
gliding through the gears. يا ابني حبيب قلبي كورتوا سعدينك ولا لمين يا بنزيما يلا بنزيما كمان واحدة لا بس ابني عندك تأخير إيفان راكيتيتش they've regained possession Benzema getting forward it is to be a throw in لا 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 حبيبي الله يخليك needs an accurate cross كمل ايه حرام completely misfired with that one a long way off target hey you yeah but it goes in come, the top corner come habibi it's worth an effort and Alba with a swarm around baby. him baby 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 the referee has added on second, 2 minutes of stoppage time run it magnificently second, and second. intercepted second second هدوء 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 كورتوا ليش خلص الشو لحق ولا لحقش 45 منت اخراز حكم حكم غشاش بدنا شوال ايدن ازار كورس بيل كريم بنزيما Now Casemiro. This is Kroos. Marcelo. Kroos. Might be a chance here. Well, that's fine goalkeeping. Real concentration. So a Real Madrid corner. Kroos with the corner. Relatively straightforward to mop up defensively. Hazard on the ball. كسر يا بشر لا لا مش انا لحالي انكسر اعطيك كرت احمر كمان اذا بدك اخذها والله ما راح حي كرت اصفر راح بس هذا كورتوا حبيب ما خليك دائما هيك مع امك انت يا رقم خمسة احافظ عليك من بدايه المباراة قارف اهلي في اللعبة لا صحيح انا اللي بعالج احي ولك والله زحته لازم تدوس زر مع الزاحة زحت والله زحته انت زحت بس اللي بيحرك اللعبة لما قلت يا ابن البشر اثنين واحد اثنين صفر قصدي كمان مش اثنين واحد ايه كيف كم كم اي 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 حبيب الله يخلو امه ليه لمين بنزيما بتعرف حتى لو تكسر تطلع كرت احمر ما عنديش مشكله والله طلع اقول لكم كرت احمر مش فارقه معي صراحه خلص المهم ما يدخلش الجول عشان نصير الشباب صفر ايه بشرفك رقم خمسة يسعدينا امك كورتوا بشرفك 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 ليه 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 يعني 3-1 احسن من 3-0
هيك اللي بيجي شايف كيف؟ هو شكله بسرعش عندي بعرفش من الزرع مش هذا يسرع. شايف كيف اللي رتبة يلا كرونالدو وين؟ ميسي ولو الكرة معي؟ كسر بلا انت بدي العب ليش دخل؟ عادي مين بدأ ليش فيه يسا؟ تولد مين؟ اطلع رقم اثنين في الاخر مش بنزيما؟ كلنا هوا and it has got a bit ugly from a scoreline point of view. What positives can you find, Lee? Well, I've never seen a set of Real Madrid players look so frustrated. تعال بيبي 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 يا محمد واحدة شمال واحدة يمين واحدة نص واحدة رجوع واحدة وراء واحدة لا كان هوا في الشوط اضافي اضافي مين احنا مش عادوا يا 4-0 مش هتجيب الخامس لا انت ما كنت معلق على ميسي لا ميسي بدي اكسر بعرفش ليش بس خلص هيك طلعت معي يلا اخي هجمه يلا اخي هاجمه طب اسمع اذا بحط جول بعطيك 5 يورو اخي هاجمه اذا بحط جول بعطيك 5 يورو عايز تعمل باص خد يلا لا يا راجل تو ميسي تبعك هلا هلا اتقرب على المنطقه دي اهو لا يا راجل في حيطان ولا لا في حيطان ما فكرتوش حيط عشان ايوه عم عمك رونالدو بتعرفش تلعب ليه ضعيف جات انت جورجينا كاين في هذا التاريخ 2020 ايه ليه فيش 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 حكم هنا فيش بلا في لو سبت الكوره لو انا ما خدتهاش كان اجى عليك فاول انا خد ايش اسوي لامك انت انت ايش في واقف زي الهبل يا رونالدو لمين بدك تحط في حالك جون مسطول ليش مش انا مال امي دخل المهم شوط طلع هذا بيجري زي الهبل مين رقم ثلاثة يعني ايقف هان هان ويقفوا شويلو اخلص واخيرا واخيرا ايوه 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 اعطيها يا متعاطي اعطيها واحدة باص وينك كرتوا بس كرتوا تكسر رونالدو انا موجود تكسر رونالدو ما تاخذ ديا طلع مين هذا رقم ثلاثة مين هذا رقم ثلاثة ابن المتعاطية هو اللي حط لك الجول الاول على فكرة احلاوة استنى خلص الشوط لمين يا ابن المتعاطي انت مين رقم ثلاثة بس مين فهموا أمي ولد ولد رونالدو في المنطقة رقم ثلاثة يا ابن المتعاطية يعني أعطاك إياها رونالدو خدها مش سيبها للحيطان
يلا الاسمراني لا كحلش كم واحد لا كحلش نقاتل مع جورجينا كفو يلا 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 يا كحلي ذكرتني بوديه لما حكيت جورجينا خلص اخرب مش ناقصنا فضايا علي حط حطه لله بالله حطه حطه بيكي يا غاز نعلم عليكم وحش مسير ايه الاثنين هيك هيك ستة اتنين يلا نحطها 8-2 زي ما فازوا البايرن لا هيك كبير عاد مش مكفي هديك يا النتيجة اللي قبل شوي في الجيم الاساسي عمي خلاص اجوا بعد امكم مش ناقصنا جو روح اعطي رونالدو لمين يا ابني بقول لك رونالدو مقبل الله يلعب عمره هذا مترجع مين هاد بس فهموا امي شيلن مين هاد دي بلاي يا عم قول له حط حطه عشان ضعيف يا غبي 88 طاقه مش مشكلته بس ضعيف وانا شفته في الجيم اساسا غير توبي لبست بعض وسبتوا اللاعب نفسه اللي ضدنا الله يلعن ابوكو 20 ثانية يلا طب الجون اسمع اذا بحط هذا الجون بعطيك اللي بدك اياه بعطيك 5 زي اللي قلت لك عنه قبل شوي انت اسكت لا ليه 2 اذا كاش 5 تمام لا ايش في حارسك اخذ ايش قبل ما يلعب الشوط الحين جاي تقول حارس بعد ما حط فيه 6 جوان جاي تقول لي حارسك اخذ ايش هيك يا جماعة الخير منكم وصلنا لهذا الفيديو لا تنسوا من اللايك والاشتراك والشير والتعليق اتصلنا من الاشتراك فعل زر الجرس خلي يوصلكم كل فيديو جديد شايفك اللي بتحضر بدل ما تحط لايك شايفك وبس ومع السلامه